बोलो श्री कारकत भगवान की, बोल गुरु नानक देव। रखवे साह तू प्यारा, कारकत मैनो थी आयो। रखवे साह तू प्यारा, कारकत मैनो थी। प्रेम रखी कर तो सदा, प्रेम रखी कर नाम जपण जो सायो, नाम जपण जो। रखवे साह तू प्यारा, कारकत मैनो थी आयो। रखवे साह तू करे तू फिटा मुंहिंजा मिठा, करे तू फिटा मुंहिंजा। कूड़ कपट ऐं दुंबदा खे, साफ सदा कर सीनो, साफ चित चरणन में लायो, चित चरणन में। रखवे साह तू प्यारा, कारकत मैनो थी आयो। रखवे साह करे इशनान वचनन जो, करे इशनान। छॾ धोई मन दर्पण खे, छॾ धोई मन। पोइ पसी पंहिंजो पहिरीं, पोइ पसी जस उन जो नित ॻायो, जस उन जो। रखवे साह तू प्यारा, कारकत मैनो थी आयो। रखवे साह तू प्रेम रखी कर तू सदा, प्रेम रखी कर नाम जपण जो सायो। रखवे साह तू प्यारा, कारकत मैनो थी आयो। रखवे साह ध्यान धरे दिल में सदा, ध्यान धरे दिल में। छॾ तू मोह माया खे, छॾ तू मोह। नाम बिना सब कूड़ अथी, नाम बिना सब। जेकी सब थी पायो, जेकी सब थी। रखवे साह तू प्यारा, थी वे थी कारकत भी आयो, थी कारकत। हथ जोड़े तू ईश्वर खे, हथ जोड़े तू। कर न्याज़ी नित रोज़ अदा। ايندو داسي نيٺ رحم، ايندو داسي. سنتن جو ٿي رايو اهو سنتن جو. رک ويساهه تون پيارا، ڪارڪت مهينو ٿي آيو. رک ويساهه تون پيارا. پريم رکي ڪر تون سدا، پريم رکي ڪر تون. نام جپڻ جو سايو، نام جپڻ جو. رک ويساهه تون پيارا، ڪارڪت مهينو ٿي آيو. رک ويساهه تون پيارا. ڪارڪت مهينو به آيو، ڪارڪت مهينو به. دينن ديال ٿي سدا ڪرپال، دينن ديال ٿي سدا. او ننگي ننگ پال، او ننگي ننگ. شري ڪرشن مراري ٿي گرور ڌاري آهي بانڪي بهاري، گرور ڌاري آهي. سڀ چون بنواري، رچي راس جنهن پياري ٿي. مٿرا ۾ ڄايو سڀ بند ڀڃي آيو، مٿرا ۾ ڄايو سڀ بند، اچي گوڪل وسايو. ورنداون گئوچاري ٿي. دوارڪا جو ناٿ آهي ناٿن اناٿ، دوارڪا جو ناٿ آهي ناٿن. ڏي ڀڪتن کي ساٿ، ائين چوي سرشٽي ساري ٿي. جسودا جو مال ڪي چون نند لال، جسودا جو مال آهي گائن جو گوال. جيو جنت سکڪاري ٿي. ديوڪيءَ جو لال وسديو ڪيو ڪمال، ديوڪيءَ جو لال وس مٽي آيو پنهنجو بال. ڪئي ليلا جنهن نياري ٿي. ڏنو گيتا جو گيان، سڀ ڄاڻي ٿو جهان. پڙهي ٻار ٻڍو جوان، وس ساري جنهن تاري ٿي. جيڪو ڌاري ٿو ڌيان، تنهن کي ملي ڀڳوان. پائي آتم جو گيان، مهما ويدن اچاري ٿي، مهما سنتن اچاري ٿي، مهما ڀڳتن اچاري ٿي. ڀاڳ ڀلو سڀ جو ڪندو شري ڪرشن ڀڳوان. ياد اداسي جو ڪري پائي پد نرواڻ. بولو شري ڪرشن ديو ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي. بولو ڀائي سڀ سنتن. رام رماپت روپ تون دين ديال دياوان، ڪرپا ڪندي ڪملاپتي مالڪ تون مهربان. ڪٿا ٻڌو سڀ پريم سان، ڌاري من ۾ ڌيان. آس سڀ پورن ڪندو. श्री कारकत भڳوان. آس سڀ پورن ڪندو، شري ڪارڪت ڀڳ. بولو شري ڪارڪت ڀڳوان ڪي جئي. اوم ڀورڀوه سوه تتسوتروريڻيم ڀرگو ديوسي ڌيمهي ڌيو يو نه پرچوديات. اوم شانتي شانتي شانتي. ساڌ سنگتي مهان پوتر مهينو هلي رهيو آهي شري ڪارتڪ مهاتم جو، جنهن جي ڪٿا شري سوجي مهاراج سونڪن کي ڀڳوان شري شام سندر ست ڀاما کي اور مهاتما ناردمني راجا پرٿوء کي ورڻن ڪري رهيا آهن. ڪالهه هن جي اٺين اڌياء ۾ ڪٿا جو پرسنگ ٻڌي آيا. ورندا روپ تلسي بڻجي ڪرڪي ڪيئن ساري جڳت ۾ پرسڌ ٿي آهي اور ڀڳوان شري وشنوء کي پياري بڻي آهي، ان جي ڪٿا ورڻن ٿي آئي. ته ڪيئن هڪ دفعي ديوتائن جي ڪروڌ ڪرڻ تي ڀڳوان شنڪر انهن جي مٿان ناراض ٿيو اور ٽيون نيتر کولي ڪرڪي اگنيء کي پرڪٽ ڪيو. پر پوء گرو برهسپتي مهاراجن جي پرارٿنا ڪرڻ تي ڀڳوان ديوتائن کي جيء دان ڏنو اور انهيء اگنيء کي گنگا ساگر ۾ سمنڊ ۾ ولين ٿيڻ جو آديش ڏنو، جنهن مان جلندر نالي هڪ ٻالڪ پيدا ٿيو، جنهن جو نالو جلندر برهما جيء رکيو. تمام ئي شڪتيشالي اور ٻل وارو ٿيو. ڪالنيميء جي ڌيء ورندا سان انهيء جو وواهه ٿيو آهي. ورندا پتورتا استري بڻجي ڪرڪي پنهنجي پتيء جلندر جي خوب سيوا پئي ٿي ڪري پئي، جنهن جي ست جي ٻل جي ڪرڪي سندس پتيء جو ٻل به وڌي رهيو آهي. هينئر وڌيڪ ڪٿا جو پرسنگ ورڻن ٿي رهيو آهي. نائين اڌياء ۾ جلندر جو سرڳ مٿان ڪاهه ڪري ديوتائن کي هارائڻ ۽ ترلوڪيء جو راجا ٿي ڪرڪي سڄي سرشٽيء جو راڄ ڪرڻ. چواري رام. راڄ ڪندي هڪ ڏينهن هو سڀا ۾ راهو ڏٺو. چيو جلندر سيس رڳو. ڌڙ ڪنهن هيو ڪٺو. هري رام. چيو دئيتن جي گرو شڪراچاريه، ٻڌ راڄ ٻڌايان سهج سڀاء. اهو حال ديون جي ڪري ٿيو، خود پاڻ هو وشنوء اچي ڪيو. هڪ دفعي ديون دئيتن هو ملي، ڪيوس منٿن سمنڊ جو ٻنهي هلي. ڪئي مانڌاڻي مندراچل جي، ۽ ڏور به ٿي شيش ناگ بل جي. بڻي ڪورم پاڻ پٺيء تي رکيو، هيو مندراچل جو ٻار جهليو. مک پاسي ديون هيو جهليو ۽ پڇڙيء کان دئيتن پڪڙيو. ڪندي منٿن 14 رتن مليا، پر زهر پهريائين ڏسي ڏليا. ڪيو مهاديو هو پان هئو، ڪيو مهاديو هو پان. بڻيو نيل ڪنٺ ڀڳوان هيو، بڻيو نيل ڪنٺ ڀڳوان. ملي ڪام ڌينو هئي سنتن کي، ملي ڪام ڌينو هئي. ۽ ڪلپترو نندن ون کي، ۽ ڪلپترو وندن. وري گهوڙو اچي شروا آيو، وري گهوڙو اچي شروا. جو راجا ٻليء کي هو ڀايو، جو راجا. کڻي ڪوستڀ مڻي خود وشنوء هئي، کڻي ڪوستڪ مڻي خود وشنوء، ۽ لڪشمي به ان پالي پئي، ۽ لڪشمي به ان. کنيو هاٿي ايراوت اندر هيو، کنيو هاٿي ايراوت. ۽ رمبا اپشرا سرڳ وريو، ۽ رمبا اپشرا سرڳ. مليو چنڊ ٻيج جو شنڪر کي، مليو چنڊ ٻيج جو شنڪر. ۽ شنک ترلوڪي ايشور کي، ۽ شنک ترلوڪي. کنيو ڌنش دئيتن جي راجا هيو، کنيو ڌنش دئيتن جي. ۽ سرا وارڻيء ڪم هي ڪيو، ۽ سرا وارڻيء. آيو ڌنونتري پرڀو پاڻ بڻي، آيو ڌنونتري پرڀو پاڻ. امرت جو لوٽو هٿ ۾ کڻي، امرت جو. ڏسي امرت سڀ مستان ٿيا، ڏسي امرت سڀ مستان. چيو محنت اڄ سڀ ڪارج ڪيا، چيو محنت اڄ سڀ ڪارج. چيو محنت اڄ سڀ ڪارج ڪيا. روپ ڌري موهنيء سندو پيار سرا امرت. ديو دنج موهت ڪري ليلا ڪئي ادڀت. ليلا ڪئي. هري رام. شري سوجي مهاراجن چون ٿا ته هي سونڪو جلندر بڙي ڀڀڪي سان پنهنجو راڄ ويٺو ٿو ڪري پيو. هڪڙي دفعي راڄ سڀا ۾ راهوء کي ڏٺئي. دئيتن جو راجا آهي جلندر. راهو به دئيت آ. پر ڀڳوان جي ليلا جي ڪرڪي راهوء مان ٻه دئيت بڻيا، راهو اور ڪيتو، جيڪي نو گرهن ۾ پرسڌ ٿيا آهن. انهن جي پوڄا ڪئي ويندي آهي نو گرهن ۾، پر آهي راهو دئيت. سڀا ۾ جو ڏٺو، جلندر وائڙو ٿي ويو، ڀئي هن جو ڌڙ ڪاٿي آ؟ هي رڳو سيس وارو دئيت؟ اها ڪهڙي اچرج ڀري ڳالهه آهي؟ تڏهن راڄ سڀا ۾ دئيتن جو گرو شڪراچاريه ويٺو هيو، سو چوڻ لڳو، هي راجن! ٻڌ، مان توکي اهو راز ٻڌايان ٿو پيو، اهو ديوتائن جي ڪرڪي ئي هن جو حال ٿيو آهي، جو پاڻ ڀڳوان وشنوء ڪيو آهي، جو ڪي ڀڳوان ڇلي آهي ڏاڍو. ديوتائن اور دئيتن ۾ هڪ ۾ پاڻ ۾ هڪ دفعي سمنڊ منٿن ڪرڻ جو رايو ٿيو ته ڀئي انهيء مان امرت ڪڍون. مندراچل پهاڙ کي آڻي ڪرڪي مانڌاڻي بڻايائون، شيش نانگ کي ڏور بڻائي ڪرڪي اور انهيء کي ولوڙڻ لڳا. ڀڳوان پاڻ ڪورم روپ بڻجي ڪرڪي مندراچل کي پنهنجي پٺيء تي کنيو. منهن پاسي ديوتائون بيٺا اور نانگ جي پڇڙيء پاسي دئيت بيٺا. چوڌاري مندراچل کي نانگ سان وڪوڙي ڪرڪي اور مانڌاڻي بڻائي ڪرڪي سمنڊ کي ولوڙڻ لڳا. منٿن ڪندي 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 14 رتن انهيء مان نڪتا. سڀ کان پهريون رتن نڪتو هيو زهر. چؤ هري رام. هاڻي زهر ڪير کڻي؟ رتن ته سٺا ٿيا. 14 رتن نڪتا پر هاڻي سڀ کان پهريائين سڀ دهلجي ويا. ڀئي اهڙي محنت ڪئي سي جو پهريون پهريون زهر جي لاء محنت ڪئي سي، زهر نڪتو آ، ڪير پيئندو؟ ڀڳوان آگيا ڪئي ته ڀڳوان ڀولاناٿ جي وڃي ڪرڪي استتي ڪيو. ان کي پرارٿنا ڪيو ته هي زهر پيئي. چئو هري رام. سڀ ديوتائون دئيت اچي ڪرڪي ڀڳوان شنڪر جي شرن ۾ پيا اور ان کي پرسن ڪيائون جنهن. اهو پهريون ئي سمنڊ مان نڪتل رتن زهر پان ڪيو، پر ڪنٺ ۾ زهر کي اسٿر ڪري ڇڏيو، جو ڀڳوان شنڪر جي هردي ۾ ڀڳوان شري رامچندر جن ته وسن پيا. بولو شري رامچندر ڀڳوان. انهن جو خيال ڪري ته متان انهن جي چرنن کي هي زهر وڃي ڪرڪي سپرش به نه ڪري، انهي لاء ڪنٺ ۾ ئي روڪي ورتو اور ڪنٺ ٿي پيو ڀڳوان جو نيرو. جنهن ڪرڪي ڀڳوان جو نالو پرسڌ ٿيو نيلڪنٺيشور مهاديو. بولو شري نيلڪنٺ ڀڳوان جو هريدوار جي پاسي ڏي تمام سندر ڀويه ڀڳوان نيلڪنٺيشور جو مندر آهي. رشيڪيش کان پرڀرو رستو ويندو آهي هن پاسي ڏانهن جتي ڀڳوان جو هي مندر تمام سندر درشن يوگيه. هڪڙو ئي مندر نيلڪنٺ ڀڳوان جو. تنهن کان پوء ڪامڌينو گئو نڪتي، جا ڪي سنتن کي ڏني وئي. ڪلپترو نندن ون جي شوڀا ڀريو، اچيشروا گهوڙو دئيتن کنيو اور ايراوت هاٿي ديوتائن جي راجا اندر کي مليو. ڪوستوڀ مڻي نڪتي، جا ڪي ڀڳوان وشنوء کي ڏني وئي اور ماتا لڪشمي پرڪٽ ٿي سمنڊ مان، جا ڪي ڀڳوان شري وشنوء سان پرڻائي وئي اور ٽيون شنک نڪتو، سو به ڀڳوان ترلوڪي ناٿ وشنوء کي ڏنو ويو. بولو شري نارائڻ ڀڳوان. ٻيج جو چنڊ نڪتو، سو شنڪر ڀڳوان کي ڏنو ويو ته ڀئي جنهن زهر پيتو آهي، گرم ٿيندو آهي زهر، تنهن ڪرڪي چنڊ شيتلتا ڏيڻ وارو آهي ته اهو به وڃي ڪرڪي ڀڳوان جي مستڪ تي براجمان ٿئي ته ان کي ڪجهه ٿڌاڻ ملي، شيتلتا ملي. ڌنش نڪتو، سو دئيتن جي راجا ٻليء کي مليو. اپشرا نڪتي، رنڀا، سا ڪي سرڳ جي شوڀا بڻي. سرا وارڻي يعني شراب نڪتو. انهيء به اهڙو ڪم ڪيو جو ڀڳوان انهيء شراپ اور امرت سان اهڙي ليلا ڪئي اور آخريء ۾ چوڏهون رتن نڪتو. ڀڳوان پاڻ ڌنونتريء جي روپ ۾ امرت جو لوٽو کڻي ڪرڪي اور سمنڊ مان ٻاهر نڪتو. بولو شري ڌنونتري ڀڳوان. سڀ امرت ڏسي ڪرڪي ڪم ڇڏي ڪرڪي مستان ٿي ويا. ڀائي اڄ وڃي ڪرڪي اسان جي اها محنت پوري ٿي آهي. ايترا رتن تو نڪتا سڀ ورهائي تو کيانسين پر هاڻي محنت تو امرت جي لاء ڪئي سين ته ڀائي امرت پي ڪرڪي سڀئي امر ٿي وڃون. چئو هري رام. شري سوجي مهاراجن چون ٿا ته هي سونڪو پر هاڻي ڀڳوان وشنو جو ڪي آهي ڇلي. ٽي اوتار ڀڳوان انهيء سمي ۾ ورتا هڪڙو ڪورم ڀڳوان جو، ڪورم يعني ڪڇوئي جو، جنهن تي مندراچل پٺيء تي کنيو ڀڳوان. ٻيو اوتار ورتو ڌنونتريء جو، امرت جو لوٽو کڻي ڪرڪي ڀڳوان ٻاهر نڪتو سمنڊ مان. اور هينئر ڀڳوان ويچار ڪيو ڀئي امرت دئيتن کي جو پياريون، اهي جو امر ٿي ويندا تو ساري سنسار ۾ هاهاڪار مچائي ڇڏيندا. تنهن ڪرڪي ڪائي ليلا ڪرڻ گهرجي ته ڀئي انهن کي اها سرا واروني پياريون، شراب پياريون اور امرت ديوتائن کي پياريو وڃي. انهيء ليلا سمپن ڪرڻ جي لاء ڀڳوان موهني روپ ڌارڻ ڪيو. بولو شري موهني ڀڳوان. اهڙو تمام سندر من موهيندڙ روپ ڀڳوان جو ڏسي ڪرڪي ديو، دنج، اسر، دئيت سڀ موهت ٿي ويا. ڀڳوان اهڙي ليلا ڪئي انهيء روپ ۾ اچي ڪرڪي جو سڀ انهيء موهني روپ جي پٺيان پيا ٿا رڪندا وتن پيا. چئو هري رام. ڀڳوان سڀني کي قطار ۾ ويهاريو ڀئي هڪ پاسي دئيت ويو هڪ پاسي ديوتائون ويهن. مان سڀني کي امرت ٿي پياريان پئي. پر ڀڳوان اهڙي ليلا ڪئي جو ديوتائن کي تو امرت پئي پياريو پر ٻي قطار ۾ دئيتن کي اهو شراب پئي پياريندو ويو. ڏسي راهوء من ويچار ڪيو، سج چنڊ جي وچ ۾ ويهي رهيو. آيو امرت جو وارو جڏهين، ڪئي چغلي سج چنڊ هئي تڏهين. جٽ چڪر سان وشنوء وار ڪيو، سر ڌڙ کان هو جنهن ڌار ڪيو. پر امرت تيسين پي ورتو، بڻيو راهو ڪيتو سربستو. پائي موقعو ٻنهي کي ڪري گراس، سج چنڊ جي گرڻ جو بڻجي خاص. ٿئي چنڊ گرڻ ٿو اماس سندو، ٿئي چنڊ گرڻ ٿو اماس. ۽ سج گرهڻ ٿي پونم پوندو ۽ سج گرهڻ ٿي پونم. ان ريت تپي ويو راهه ٻڌي ان ريت تپي ويو. چيو گس مل کي مون سڌيا لڌي چيو گس مل کي مون سڌيا. تون وڃي اندر کي سرڳ ۾ چئو، تون وڃي اندر کي سرڳ ۾، ڏيئي رتن موٽائي شرن ۾ پئو، ڏيئي رتن موٽائي. نه ته يڌ ڪرڻ لاء ڪر تياري، نه ته يڌ ڪرڻ لاء ڪر. ان بنا نه ڳالهه ٺهي ساري، ان بنا نه ڳالهه ٿي آخر ۾ هئي جنگ ڀاري، ٿي آخر ۾ هئي. ڪري جيئري شڪر سينا ساري، ڪري جيئري شڪر سينا. ڏسي ديو گرو به ڪري جيئرا، ڏسي ديو گرو به ڪري. آڻي سنجيوني سڀ ڪري هڪ ڪرا، آڻي سنجيوني سڀ ڪري. اهو حال ڏسي هو جلندر چيو، اهو حال ڏسي هو. گرو شڪراچاريه تو دوکو ڪيو، گرو شڪراچاريه تو. ڪريو ديو به جيئرا دئيتن جا، ڪريو ديو به جيئرا دئيتن. ٻڌي شڪر چيو مان جواب ڏيان، چيو شڪر چيو مان. کڻي مندرا چل تان ديو گرو، کڻي مندرا چل تان ديو. ڪئي آهي سنجيوني ٻوٽي شروع ڪئي آهي سنجيوني ٻوٽي. ٻڌي وچن گروء جا ڪروڌ وڌيو، ٻڌي وچن گروء جا. کڻي مندراچل کي سمنڊ پٺيو، کڻي مندراچل کي سمنڊ. هاڻي ديو گرو به ٿيو لاچار، هاڻي ديو گرو به. چيو ديون کي ڪريو پاڻ ويچار، ڪيو ديون کي ڪريو. چيو ديون کي ڪريو پاڻ ويچار. ديون لڪا وڃي جنگ ڇڏي، سمير جي چوڌار. دئيتن ملي جلندر جي، سرڳ ۾ ڪئي جئڪار، سرڳ ۾. پورو نائون اڌياء ٿيو، چيو سوت مهاراج. ٻڌو اداسي ديون جا، پاڻ ڪري ڪيئن ڪاج. بولو شري ڪرشن ديو ڪي جئي، اماپتي. هري رام. شري سوجي مهاراجن چون ٿا ته هي سونڪو ڀڳوان جي اها ليلا راهوء ويٺي پئي ڏٺي، اٿي ڪرڪي ديوتائن جي قطار ۾ سج اور چنڊ جي وچ ۾ اچي ويٺو ته ڀئي ڏسان ٿو سائين هي ديوتائون ڇا ٿا پيئن پيا اور اسان کي ڇا ٿو پياريو وڃي پيو. جڏهن امرت پيئڻ جو وارو آيو ته سج چنڊ ڀڳوان کي چغلي هنئي، هي پرڀو! هي تو دئيت آهي جو اسان جي وچ ۾ اچي ڪرڪي ويٺو آهي. ڀڳوان وشنو هڪدم پرڪٽ ٿيو اور چڪر ڪڍي ڪرڪي انهيء راهوء جو سر ڌڙ کان ڌار ڪري ڇڏيو. پر هاڻي امرت پي ورتو هيو. انهيء وقت ڪنهن ڪڇيو ڪونه. امرت پيئڻ جي ڪرڪي هو مريو ته ڪونه، پاڻ هڪ مان ٻه ٿي پيا، سر الڳ، ڌڙ الڳ. سر کي راهو چيو ويو اور ڌڙ کي ڪيتو چيو ويو. امرت پيئڻ جو اهو پرڀاء. موقعو ڏسي ڪرڪي اهي ٻئي ڄڻا راهو اور ڪيتو سج چنڊ کان بدلو وٺندا آهن گرهڻ جي روپ ۾ جو سنسار ۾ چنڊ گرهڻ ٿيندو آهي اور سج گرهڻ. چاري رام. چنڊ گرهڻ هميشه اماس ڏينهن ٿيندو آهي جو اماس ڏينهن چنڊ نه اڀرندو آهي اور پونم ڏينهن يعني ست نارائڻ ڏينهن هميشه سج گرهڻ ٿيندو آهي. جڏهن به گرهڻ ٿيندو ته ست نارائڻ ڏينهن سج گرهڻ اور اماس ڏينهن چنڊ گرهڻ. راهو اور ڪيتو ٻئي ڄڻا پنهنجو انهيء جو بدلو سج اور چنڊ کان وٺندا آهن. هيڏانهن ڀڳوان وردان ڏنو ڀئي هاڻي توهين ٻئي امرت پي ڪرڪي اور امرت بڻيا آهيو، اڄ کان وٺي ڪرڪي توهان جي نون گرهن ۾ پوڄا ڪئي ويندي سنسار ۾. بولو شري نو گرهه ڀڳوان. ان کان اڳ ۾ نه تو ست گرهه هوندا هيا، سوم، منگل، ٻڌ، گرو، شڪر، شني، روي. راهو اور ڪيتو ٻه. ڀڳوان جي ڪرپا سان نو گرهن ۾ ٻه ٻيا گرهه وڌيا، جنهن ڪرڪي نو گرهه پرسڌ ٿيا، ساري سنسار ۾ انهن جي پوڄا ٿيندي آهي. شري سوجي مهاراجن چون ٿا ته هي سونڪو جلندر اهو پرسنگ گرو مهاراجن جي واتان ٻڌي ڪرڪي هڪدم تپي باهه ٿي ويو. اڙي اهڙا ڇلي ديوتائون! گهسمل کي سڏ ڪيائين پنهنجي وزير کي. وڃ سرڳ ۾ اندر کي وڃي ڪرڪي نياپو ڏي ته اهي رتن سڀ موٽائي ڏي، اچي ڪرڪي اسان جي شرن پئو. نه ته يڌ ڪرڻ جي لاء تيار ٿي. يڌ لڳي وئي ديوتائن اور دئيتن جي وچ ۾. خوب ڀيانڪ يڌ پئي ٿي ٿئي پئي. شڪراچاريه تو دئيتن کي پنهنجي وديا جي دوارا جيئرو پيو ڪندو وڃي. هوڏانهن برهسپتي مهاراجن به ديوتائن کي سنجيوني ٻوٽي آڻي ڪرڪي اور انهن کي چاڪ چڱو ڀلو پيا ڪندا وڃن. چاري رام. ڪنهن جي نه هار نه جيت. تڏهن جلندر ڏٺو، ڀئي هي شڪراچار گرو ته آهي اسان جو، هي ديوتائن کي ڇو ٿو جيئرو ڪري پيو؟ تڏهن شڪراچار چوڻ لڳو ته هي راجن، مان نه ٿو جيئرو ڪيان، پر انهن جو گرو مندراچل تان سنجيوني ٻوٽي کڻي اچي ڪرڪي انهن کي جيئرو ٿو ڪندو وڃي پيو. گروء جا وچن جو ٻڌا، جلندر کي ڪروڌ آيو. ديوتائن، دئيتن سان گڏ وڃي ڪرڪي مندراچلي آڻي ڪرڪي سمنڊ ۾ ڦٽو ڪرايائين. جا هري رام. نه مندراچل هوندو، نه انهيء مان سنجيوني ٻوٽي هنن کي ملندي، نه جيئرا ٿيندا. بس شڪراچاريه جي چوڻ تي مندراچل به هليو ويو، سنجيوني ٻوٽي به نه پئي ملي. تڏهن ديوگرو برهسپتي مهاراج چوڻ لڳو، ديوتائو، هاڻي پاڻ ڏسو. مان ته توهان کي سنجيوني ٻوٽيء سان جيئرو پئي ڪيس، پر هاڻي آهي ئي ڪونه سنجيوني ٻوٽي، هاڻي پنهنجو بندوبست پاڻ وڃي ڪري ڪريو. تڏهن ديوتائون وڃي ڪرڪي جنگ جو ميدان ڇڏي، سمير پربت ۾ وڃي ڪرڪي لڪي ويهي رهيا. دئيتن جي راجا جلندر جي ان يڌ ۾ جئه جئڪار ٿيڻ لڳي. سرڳ جو راڄ به هٿ ڪيائين، پرٿويء جو به، پاتال جو راڄ ته هونئن ئي هٿ ۾ هيو. ٽنهين لوڪن جو راجا بڻجي ڪرڪي اور جلندر بڙي ڀڀڪي سان راڄ ويٺو ٿو ڪري پيو. اتي ان ڪٿا سان گڏ هي ٽيون اڌياء هتي سماپت ٿيو. بولو شري ڪارڪت ڀڳوان. چوٿين اڌياء ۾ ديوتائن جو استتي ڪري ڀڳوان شري وشنوء کي پرسن ڪرڻ، جلندر سان ڀڳوان جي يڌ ڪري کيس وردان ڏيڻ ۽ وردان ۾ ڀڳوان جو لڪشميء سميت جلندر پوريء ۾ اچي ڪرڪي رهڻ، سو پرسنگ ڏهين اڌياء جو سڀاڻي ورڻن ٿيندو. بولو شري شنڪر ڀڳوان. اڄ ڏينهن به آهي پرم پاون سومر وار جو. هينئر پريم سان پرساد به وٺو اور ڀڳوان شنڪر جي مهما جو هي شبد به چوايو. توکي ديوي ديوتا پوڄن سڀئي، پوڄي سرشٽي ساري، شو ڀولا ڀنڊاري، شو ڀولا ڀنڊاري. توکي ديوي ديوتا پوڄن. شو ڀولا ڀنڊاري، شو ڀولا ڀنڊاري، شو. پڪار ڪري هن ديش مٿان ٿو گنگا ڌري آ جٽائن ۾ ٿو گنگا ڌري آ جٽائن ۾. اپڪار ڪري هن ديش مٿان ٿو. محلات ڏنئي ٻين کي ماڙيون، تون پاڻ رهين ٿو مساڻن ۾، تون پاڻ رهين ٿو مساڻن ۾. محلات ڏنئي ٻين کي ماڙيون، تون پاڻ رهين ٿو. سک سهنج ڏنئي سڀ دنيا کي، سک سهنج ڏنئي سڀ، تون ڀسمي لڳائي انگ انگ ۾، تون ڀسمي لڳائي. پي ڀنگ پيالا مست رهين، پي ڀنگ پيالا مست، تون گرجا راڻيء جي سنگ ۾، تون گرجا راڻيء. رٿ هاٿي گهوڙا رٿ هاٿي گهوڙا ٻين کي ڏي، تون ڪرين بيل تي سواري، شو ڀولا ڀنڊاري، شو ڀولا. رٿ هاٿي گهوڙا ٻين کي ڏي، تون ڪرين بيل تي سواري، شو ڀولا. توکي ديوي ديوتا پوڄن سڀئي، پوڄي سرشٽي ساري، شو ڀولا ڀنڊاري، شو ڀولا ڀنڊاري. توکي ديوي ديوتا پوڄن سڀئي. جن نانگن کان ٿي دنيا ڏڪي، سي نانگ ڳچيء ۾ پائين ٿو، سي نانگ ڳچيء ۾ پائين ٿو. جن نانگن کان ٿي دنيا ڏڪي، سي واسينگ بدن تي چنبڙائي، سينگار بدن جو سجائين ٿو، سينگار بدن جو سجائين ٿو. واسينگ بدن تي چنبڙائي، سينگار. ڪي ڪارا پيلا ساوا آهن، ڪي ڪارا پيلا، ڪي لال رنگ جا ڳاڙها آهن، ڪي لال رنگ جا ڳاڙها. ڪي هت ٿا گهمن ڪي هت ٿا گهمن، ڪي هت ٿا گهمن ڪي هت ٿا، چؤطرف ٿا تنهنجي چڪر ڏين، چؤطرف ٿا تنهنجي. مون ڪونه ڏٺو بن مطلب جڳ ۾ تو جهڙو اپڪاري، شو ڀولا ڀنڊاري، شو ڀولا ڀنڊاري. مون ڪونه ڏٺو بن مطلب جڳ ۾ تو جهڙو اپڪاري، شو. توکي ديوي ديوتا پوڄن سڀئي، پوڄي سرشٽي ساري، شو ڀولا ڀنڊاري، شو ڀولا ڀنڊاري. توکي ديوي ديوتا پوڄن سڀئي، پوڄي سرشٽي ساري، شو. جڏهن سمنڊ ولوڙي رتن ڪڍيئون، تڏهن زهر گهڻو به نڪتو هو، تڏهن زهر گهڻو به نڪتو هو. جڏهن سمنڊ ولوڙي رتن ڪڍيئون، تڏهن زهر. ٻيا رتن کڻي ويا ديو سڀئي، تو زهر ڀنگ جا پيتو، تو زهر ڀنگ جا پيتو. ٻيا رتن کڻي ويا ديو سڀئي، تو. جي زهر ڪري ها ڌرتيء تي، جي زهر ڪري ها ڌرتيء، هيءَ ڌرتي بڻي ها زهريلي، هيءَ ڌرتي بڻي ها. انسان بچي ها نه ڪوئي، انسان بچي ها نه، جو ڦيرا ڦري ها زهريلي، جو ڦيرا ڦري ها. ڪهڙي مهما لکان، ڪهڙي مهما لکان مان پرمانند، آهي مهما تنهنجي ڀاري، شو ڀولا ڀنڊاري، شو ڀولا ڀنڊاري. ڪهڙي مهما لکان مان پرمانند، آهي مهما تنهنجي. توکي ديوي ديوتا پوڄن سڀئي، پوڄي سرشٽي ساري، شو ڀولا ڀنڊاري، شو ڀولا ڀنڊاري. توکي ديوي ديوتا پوڄن سڀئي، پوڄي سرشٽي. شو ڀولا ڀنڊاري، شو ڀولا ڀنڊاري، شو ڀولا ڀنڊاري. बोलो शंकर भगवान की। ॐ शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेश्वरं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं स्वाङ्ग्यं लक्ष्मीकान्तं कमलनयनं योगवृध्यानिगमनं वन्दे विष्णुं भवभयहरणं सर्वलोकैकनाथं। मङ्गलं भगवान् विष्णुं, मङ्गलं गरुडध्वज, मङ्गलं पुण्डरीकार्ख्य सर्वमंगलाय तनो हरि। बोलो राजा राम, बोलो हिंदू सनातन धर्म, धर्म की अधर्म का, प्राणियों में विश्व का। बोलो श्री गंगा मैया आयो लाल कयो।